طيب، بشار قلبه طيب، كثير قلبه طيب لبشار. الله ينصره لبشار، الله ينصره لبشار، الله ينصره لبشار. بالروح بالدم نفدي لبشار. قلبه طيب بشار، قلبه طيب. بل بشار. يا معبده، بشار قلبه طيب. مو ليش قلبه طيب بشار؟ كنت عايشه بعز وهسه انذليتي. بس اريد اعرف ايش صار بيك الساعتين، وين صرتي، وين راحت بيك الدنيا لما تشوفين هالمقطع هذا؟ بس اتوقع متي، اكيد بشار ما خلاش طيبه. حسبي الله ونعم الوكيل على كل شخص كان يمجد بشار وكان يمدح بشار وكان يشبح البشار. لك انتو والله العظيم الواحد ما يعرف ايش يحكي. ما فينا نقول غير حسبي الله ونعم الوكيل، وعند الله تجتمع الخصوم، واللي حق باذن الله راح ياخذه عند رب العالمين. على الغبال ما يجي بشار الاسد كمان وجف الكلام. هينا هينا ان شاء الله باذن الله عز وجل، عند الله تجتمع الخصوم. واذا ما حصلنا بشار بهاي الايام اكيد راح نحصله عند رب العالمين. وقت رب العالمين هو راح ياخذ لنا حقنا ان شاء الله، الجبار الغفور باذن الله عز وجل. اريد منكم توجهوا لي كلمه لبشار وكلمه لهاي العجوز المعبده، وتحياتي لكم.